تمہارا کیا ہے؟ تمہارا کوئی مذہب ہے؟ یہ کوئی مذہب کی بات ہے؟ افسانے تراشے ہوئے ہیں، الف لا لبی داستانے ہیں، لکشمی جی دیوی جیب میں ڈالی جاتی ہے اور منہ بھونکتا ہے، ذی‌الحجہ کے مہینے میں بکتے ہو، محرم میں بکتے ہو، کیا مذہب ہے تمہارا؟ کوئی مذہب ادب نہیں، کاروبار ہے، تجارت ہے، معاشیات ہیں۔ جناب سیدنا عبداللہ ابن عباس، پھر سنیے، میں نہیں، میرا بھائی، میرا والد، میرا دادا پر دادا نہیں، عبداللہ ابن عباس، عبداللہ ابن عمر، علم نبی کے امین و وارث، چھوٹی عمر میں تمام صحابہ پر علمی استدلال کے ساتھ فضیلت کی سند حاصل کرنے والے، بھرے دربار میں، بھری محفل میں، بدری صحابہ کی موجودگی میں علمی گفتگو کر کے سند فضیلت حاصل کرنے والے عبداللہ ابن عباس، عبداللہ ابن زبیر کو اور حسین ابن علی کو نصیحت فرماتے ہیں، اتقی اللہ، اللہ سے ڈرو، ولا تفرقا بین جماعت المسلمین، مسلمانوں کی جماعت میں تفرقہ بازی، پارٹی بازی مت کرو۔ تمہیں تاریخ میں یہ فقرہ نظر نہیں آتا؟ طریق دے چودھری ہے جی، میں طریق پڑھی ہوئی ہے، طریق دا ایما کیتا، میں بیا پوت نے کیتا، ایما پے نے کیتا، روندی یاراں نوں لے لے نا بھراواں دا، ایما کیتا تو گریجی دا، اکھاں شکل ویکھی اپنی۔ اور عبداللہ ابن عباس کے مقابلے میں تم لوط بن ابو مخنف، لوط بن یحییٰ جیسے بدمعاش، مذبوح، مردود، راغی سور کی روایات کا اعتبار ہمیں دلاتے ہو؟ ہشام ابن محمد ابن صاحب قلبی، جن پر پوری تاریخ نے لعنت بھیجی ہے، ان کی روایات معتبر بنا کے ہمیں سناتے ہو؟ تمہیں اب عبداللہ ابن عباس کی بات اچھی نہیں لگتی؟ اور میں تو ہمیشہ آداں، اوے بندے دے مقابلے جی بندہ دے، روایت دے مقابلے جی روایت دے، راوی دے مقابلے جی راوی دے، تو گیم کھس گئے، جت گن۔ تیرے کول کاں سارا مولوی کریم بھائی گدو ملتان دا جڑا ہوندا ہے، اون سما مولوی کوئی نہیں، اون سما راوی کوئی نہیں، اون سمی کہانی گھڑن والا کوئی نہیں، تو جن دی روایت تے کہانی اُتے اعتبار کرے نے، او جے واقعہ کربلا دے، او 40 تے 50 کیتی ہوندے نے، 90 سال بعد او نام مراد جم دے، 15 سال جوانی دے، ول 15 سال مکالا ملیا، اسے تالی پلا دی تے لعنت خدا دی ماں فیلاں تے ویندا ہوسی، پلا کھامن گیا، الذاکر بغیر الالف او بدون الالف، بغیر الالف کے ذاکران دی سوزش تے سزاکیت سنیو سے، او سن کے تے انہیں کتاب لکھ دی تھی، آہا امام پاک کی مدح و منقبت ہے، امام زمانہ نے پکارا، ہمارا حسین نہیں، ان کا بزدل حسین، بزدل باپ کا بزدل بیٹا، پہلے کیا آکھیا جائے، میں کافرہ کو حکومت کھسن وینا پیا، کہ جڑے ویلے جتھے 10,000 اولا کا لگا، حل من ناصر ینصرنا، پر روڑ لگ گیا، کیا کیا کوئی احمدی مدد کرن والا وہ داڑی ہے بابا، تھک کی بے دیکھو جی، یہ حسین لو مقام ہے۔ اے حسین، او میں والا دا ای تے شورش نہیں کیتا، جڑا بے نماز ہی ہے، داڑھی منا ہی ہے، بھکھا ہی ہے، چلنگ پونے دور ہی ہوندا آئے، اکاں ہوئی اے بوڑھا چاچا بیٹھے وے، اے گواہ ہی وے، حسین گئی کو گھن کے ایس پی نے ان کو مارنا شروع کیتا، تے تھانے کپ تائیں مریندا گیا، ان کو وال کرسی دے چلے، اوندے ہاتھ چا رکھے، اوندے منہ تے گھوں دا ٹوبرا چا بدھیا، اوندے اُتے پیشاب کرایا، سپاہیاں کولوں مدد توں بھی غیر اللہ کولوں نہ منگی، اون شورش نے جڑا حسین دی جُتی دی مٹی دے ایک ذرہ برابری کوئی، کئی کروڑ شورش ہون تے حسین دی پیراں دی مٹی بھی نہیں بن،
غیر اللہ کو مدد تو نہ منگی اے چنگا حسین ہے جڑا توحید دا سمبل ہے تے سمبالک اسلام دا نمائندہ ہے اون جڑے لے ڈانگا چھوٹے تلواراں بھالے نیزے دکھے تے باقا نکل گئیاں جنہ حل من ناصرین سرنا او کوئی ہے جڑا میری مدد کرے وداڑی اے حسین ہے من کے نہیں ہو جو حسین سارے ملکان دے اچھا لوگ موجود ہیں تاریخ کشمیری جو گرفتار تھے اتھو چاہ کے فیروز پور جو ان سچوں نے کتھا ملکان کتھا فیروز پور انہوں نے معافی نہیں منگی ہی ملکان ہے جنہوں نے بڑھڑے ترہ زندہ ہیں اتھو چٹوں نے 1933 کی تحریک کشمیر گرفتار کیتا ماریا بکھا رکھیا چاہ کے فیروز پور جیل چھٹیا انہوں نے معافی نہیں منگی انہوں نے کہا انگریز مردہ باد انقلاب زندہ باد اے چنگا حسین چاہیے وہ دے موڑے ہیں تبک چوے بے شالا اللہ تو کو غرق کرے اللہ تو کو تباہ کرے جڑا حسین دیئے تعریف کرے ہوں دے اسے لانت جڑا حسین دیئے انٹروڈکشن کراوے ہوں دے اسے لانت نہیں منے نا میں حسین کو میں اون حسین کو منے نا جڑا آدھے یزید میرا سوت رہے میرا رستہ خالی کرو میں اپنی گالوات ہوں نال مکے نا تو سمجھ جو ہٹو میں ہی حسین کو منے نا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ صحابی ہے ہم تینوں مسلک کے لوگ صحابی مانتے ہیں صحابی کی اپنی مستقل رائے ہے مجتہد ہیں وہ صاحب الرائے ہیں انہوں نے جو رائے قائم فرمائی میں کون ہوں اس رائے میں دخل دینے والا میں کون ہوں اس کو غلط یا صحیح کہنے والا دیکھیے نا اس پر غور کرنے کی ضرورت ہے اور یہ بڑا سیدھا راستہ ہے یہ بڑا لمبا راستہ ہے جی حسین تے یزید تے شمر تے عبیداللہ ابن زیاد تے وال بارہ منزلہ وال بوک تے وال پیاس وال ترے تے وال فجر کو دھانن سارے او دامی جی فجر کو سارے دھان کے نکل دین چاو جلا العیون انہاں دا ملا باقر مجلسی پوری مجلس دا پترے وہ آجے کہ دس جی سدا جی سویر کو امام پاکل پہلے فلانا گیا فلانا گیا فلانا گیا فلانا گیا فلانا گیا علی اکبر گیا عباس گیا او گیا اوبا گیا تریجا چوتھا خاندان دے اٹھنو بندے ہیں باقی جی سارے وہ کوفے والے ہیں جڑے سڈن گئے ہیں جنہوں نے دھان کے نکلے گھروں جو پانی کوئی نہ آئی کیمپے سے دھان دے کہنے نہ ہمارا اس پر چیلنج ہے حسین پر ایک 8 گھنٹے بھی پانی بند نہیں ہوا چیلنج ہے میرا انہیں کی کتابوں کے حوالوں سے حسین پر 8 گھنٹے بھی پانی بند نہیں ہوا اگر کوئی سنی مولوی کہتا ہے تو وہ نہایت کذاب ہے بے شرم بے حیا ہے ان پڑھ جاہل ہے 8 گھنٹے بھی پانی بند نہیں رہا وہ جڑا بندہ غسل کر کے لڑن نکل دے بقول انہ دے پیشی دے بعد جیگر کو لپے دے بقول انہ دے سادے صاحب نال کے 9-10 بجے 12 بجے کو پہلے کم مک چکا ہے انہ دے حساب نال جیگر کو پہلے مولا پاک ڈھانکے نے پانی کے لیے بند آئی سوچن دی گل بخلاف دے عثمان ابن عفان دے گھر دھاون دا کوئی ذکر نہیں پیون دا ذکر نہیں اتھا تو ہر صفحے اتھے قاسم بن حسن دھانتا اکبر دھانتا زین العابدین دھانتا پانی پیتا بیمار آئی بخار آئی کرے ڈاڑی آئی ول ول پانی منگ دیں پانی سین دین دیئے اور بانی کہہ لے بلک ہے والا شرم یہ جٹا کی گاہیں کرنے سب کو لمبے یعنی کی اگرچہ مگرچہ چونکہ چنانچہ لیکن کہ اگر تاکو نہیں آدھا اور دریا دے کنارے رہو جو لو انگلی نال پٹو نہ ریت کو کہ این ہاتھ مارو پانی کا رہنے ازماؤ میں ازمائے